السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها۔ فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا۔ عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ سلطان سریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ ما ہمے دیست کہ اللہ رب العزت بنی اسرائیل ءَ گوشگا انت کہ لتفسدن فی الارض مرتین، شما دو بر اللہ ءِ زمین ءِ سرا تباہی ءُ فساد کنیت۔ انچیں تباہی ءُ فساد کنیت کہ عاقبت شمئے جند ہمے تباہی ءُ فساد ءِ تہا ویران بیت ءُ روت۔ شما تباہی کنیت پہ دگرا، بلے اے دام شمارا آخرا گیرت ءُ پتائیت ءُ وت ہم چہ ہستا نیست بیت۔ یک تباہی کہ شما کارتی، آ اللہ ءِ حکمانی پروشگ انت۔ اللہ ءِ فرمان دگر انت، تورات ءِ حکم دگر انت، بنی اسرائیل دگر انت۔ یحرفون الکلم عن مواضعه، چو قرآن پاک باز جاہ گوشی، اللہ ءِ کلام ءِ حرفانش ءُ مقصدانش بدل کو۔ ءُ دومی تباہی آیانی اش ات کہ یقتلون النبیین بغیر الحق، اللہ ءِ پیغمبر ءُ رسولانا ناحق کشت۔ اے ناحق لفظ پہ اے خاطری اللہ ارشاد فرمائنی، مفسرانی گوشگے کہ وت زانتش ہم کہ اے بزگان گناہی چی کہ ما اشانا انچو پہ زہم دپا دین، پہ بے دردی، پہ بدترین ظلم ءُ تشدد ما آیانا شہید کنیں۔ بلے خیر۔ فرمان کن کہ اولی نوبت کہ آہ، گڑا اللہ ءِ یک تباہی آروکیں بندے کہ آ اگرچہ مجوس، آتش پرست، ءُ دوئیں براں اے قوم مجوس ءِ دستا اللہ لٹ وارینت۔ بخت نصر آہت، جہت، پروشت، ملک، میراث، حتی کہ بیت المقدس، تا ہر چی کہ آیانی نشانی اتاں، ہر چی کہ آیانی ملک، میراث، بجن، بغیر استثناء بجن، بکش، بند، برو۔ بلے دومی باری کہ آہت، آ ہم ہنچو کم تباہ آروک نہ بو۔ بلے اللہ ءِ مہربانی ءَ ادا بچار کہ اللہ ءِ قانون، نظام وتی جاہ ءَ ایر انت۔ یکے چہ ادا آہت ءُ جرم کرت ءُ شت، بلے ہمائی رندی مردم کیت انت ءُ آ جرم ءِ تہا شریک نبی، اللہ ءِ دربار ءَ آئی اجر ءُ ارزش دگرے۔ مثلاً مئے وتی جند ءِ امت ءِ تہا ابو جہل ءَ گندے، عکرمہ ابن ابی جہل ءَ گندے، کہ فرق؟ اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شیدائی ءُ صحابہ، اللہ ءُ اللہ ءِ رسول ءِ واسطہ ہر وقت پہ ہر پیمیں سکی ءُ وشی ءَ تیار۔ ءُ ابو جہل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بدترین دشمن ءُ پہ قومی ءُ سیادی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی نزیکیں خاندان ءِ مردم، یا کہ ابو لہب کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ناکو۔ اگر نیکین کنیت، ان احسنتم احسنتم لانفسکم، اگر شر بیت، شری پہ شمئے جندا انت، ای فائدہ شمارا رسی۔ و ان اسأتم فلها، و اگر سل بیت، خراب بیت، رفتار شر نہ بیت، گڑا وتی جند ءِ تباہی ءُ تاوان ءِ اسباب اش جوڑ کرت۔ بلے فاذا جاء وعد الآخرة، دومی برے تباہی وقتی کہ کیت، لیسوءوا وجوہکم، آ نوبت کہ آہت، گڑا اللہ ءِ آ لشکر ءُ آ مردم ہم آہتن، آیا شمے دیم سیاہ کرت۔ دیم سیاہ کرت، من بدترین تکلیف و تشدد شمے سرا آورت کہ چہ شما کسی پہ وتی اصلی رنگ و حالتا پشت نہ کپت۔ وليدخلوا المسجد، و ما ادا ہم آیانی واسطہ ای موقع اشت کہ ای پدا ہم اللہ لوگا کہ بیت المقدس بی، بیت المقدس بتران، بیت المقدسی ہم تقدس خیال مدارن۔ انچو کہ پیسری ہم برا چیش کرتا، پدا ہما۔ وليتبروا ما علوا تتبيرا، تاکہ اچ چیزے سرا کہ آئی دست بر شتا، آرا ہم تباہ و برباد بکننت و چیزے قابل مکننت کہ دیگر دردی۔ بلے پدا عسى ربكم أن يرحمكم، شمئے مہربانی پروردگار ہمیشہ رحمتانی دروازگ پچ اشتہ۔ اللہ مہربان ایں۔ دیمتر ہم اللہ پر شما فضل و کرم کن، پر شما عزت و فتح و نصرتانی در و دروازگاں پچ کن۔ بلے اے خبرا و اے قانون اللہ گا ہمیشہ وتی دل و خیالانی تہا بدارت، وإن عدتم عدنا، اگر شما پہ تباہی و بربادی آرگا پیش بکپے، اگر شما پدا بر پترت و بیایت وتی ہما پت و پیرکانی خباثت و سلی و گندگیانی دیما برگ جہد بکنیت، عدنا، اللہ فرمان کہ گڑا من ہم گوں وتی عذابا پدا شمئے طرفا وتی عذابا برتر کناں۔ پدا ہما مصیبت کیت شمئے سرا۔ وجعلنا جهنم للكافرين حصيرا۔ باقی دوزخ و جہنم آ پہ کافرانی ہنکین و آیانی بنجاہ و آیانی مرکز بوگا بس۔ آ و ہستن و تیار انت۔ بلے اے دنیا ءِ تہا ہم من شمارا چو یلہ نہ کناں کہ ہرچی شمئے دل میل کنت بکنیں۔ ان عدتم عدنا، شما اگہ برترتت پہ ہما تباہی ءَ، اللہ فرمان کہ منی عذاب ہم پہ منی حکم ءَ آ ہم برتر بی۔ ہنون یہ دورہ اگر بچارے، ہما نوبت و ہما باری اہتگن تو دنیا منتظر ببیت اللہ ءِ ہما مدد و نصرتی ءَ کہ بے وسیں بندہ یانا اللہ ءَ مدد و نصرت رسیت و اے قوم یک بری پدا تاریخ ءِ تاکانی تہا یک ذلت آمیزیں شکستے و ہنچو کہ ہٹلری دستا زیر روچا وارت کہ 100 سالی ہم انگہ نبی اے معاملہ یار۔ بلے چونکہ وتی عادتش یلہ نہ داتگا، تو اللہ طرفا ان وقت و نوبت و آ روچ ہم برائے پیدا۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.